déterminer les coordonnées de AB. On a AB, les coordonnées de AB. On a X, B, B moins XA, point virgule, Y, B, moins YA. Comme si on a les coordonnées de XB ou de XA, les coordonnées de A ou B, on va mettre la ligne. إذا كندير هنا AB entre parenthèses اش غندير هنا XB مزيان 0 moins 4 point virgule H point virgule 3 moins 5 مزيان هنا كنكتب دابا دونك وكنحط الريزلت فينا دونك moins 4 moins 2 très bien moins 4 moins 2 هادو هما لي كوردوني ديال فيكتور AB ياك déjà جاوبنا على question 2. Oui, monsieur. On a déjà joué la question 1. On a placé les points A et B. Calculer. Calculer AB. باش غنبداو on a ماذا؟ قادي. On a AB égale à moins 4 moins 2. مزيان. On a AB égale. علاش ماشي égale؟ عندنا ديستونس هنا. في الفيكتور كنديرو دي بارونتيز في الديستونس كنديرو ايكال ولكن ما خصني نبدا بهادي صحيح الكادي ولكن ما نبداش بهادي خصني نبدا باب بلي كوردوني دو ابي هو الاول اذا نكتبو بعدا اون ابي كنحطو الكوردون ديال فيكتور ابي موان 4 موان 2 هو الاول عاد نكتب هنا موراه دونك AB égale. AB égale la racine au carré. Yeah. Plus moins 2 au carré. Plus moins 2 au carré. Très bien. هذا غيعطيني racine de 16 plus 4 يعطيني الرacine de 20 عاد اكتبو دابا alors 2 racines de AB égale à 2 racines de 5. صحيح ما ديما 5 2 racines de 5. Question 3. Montrer que M de coordonnées 2, 4 et le milieu 2. Milieu de AB. De AB. باش غنبداو هنا. On commence par quoi? تكلموا. غنبدا بأون ولا قبل ذلك نكتبو هنا نكتب on a XA plus XB plus XB يعني دو صداع إذا كتب الميكرو plus XB sur 2 كنمشي نحسبو شحال كيساوي XA كما قلنا إيكال كوا XA إيكال كوا تكلموا نعم 4 plus XP XP égale à quoi égale à 0 sur 2 إذا هادشي كيساوي لنا 4 sur 2 égale à 2 كندير حداه A YA plus YB sur 2 كنمشي نحسب شحال كيساوي YA égale à quoi نعم ما سمعتش égale à 5 plus 3 sur 2 هادشي égale à 4 عاد نكتبو دابا دونك M 2 4 et le milieu 2 milieu de AB de AB
واش واضح هنا؟ واضح. مزيان. شنو لا سويت؟ باش غنبداو؟ نقولوا y1 égale 1 sur 1 plus 2. هنا كاينه طريقه سهله. اسمع اش كنقول. يا اما بالنسبه للكيسيون هذه كتكون بهذه الطريقه هذه، ولا كتكون بطريقه اخرى كتكون كيقول لك ديتيرميني Le coefficient. ديتيرميني. اسمع اش كنقول. ديتيرميني l'équation réduite de AB. هاد الكيسيون اما كتكون بهاد الطريقه هادي ولا بهاد الطريقه هادي، اما بهادي ولا بهاد الطريقه هادي. الا قال لي بهاد الطريقه هادي راه كتعرفوا ليها، اما بهاد الطريقه هادي كاين بلوس سامبل، خرجوا بطريقه بلوس سامبل. فهمتوا؟ هنا كاين سؤالين بطريقه مختلفه. هنا بغاو ليكواسيون ديال ابي وكيعطيوها لك، وهنا ما عطاوهاش لك. اذا ملي كيعطيو لي سؤال بهاد الطريقه هذا مونطري كو y ايكال ليكواسيون ريدويت 2، باش كنبدا كنكتب هنا اون تبع معايا. اون كندير 1 دومي اكس ا بلس 3 وكنحسب شحال كيساوي هذا. كندير 1 دومي فوا اكس ا شحال كيساوي اكس ا؟ قلنا كيساوي 4 ياك بلس 3. هادشي اللي حسبناه اش غيساوي لينا؟ غيساوي 4 sur 2 هي 2 بلس 3 شحال كيساوي هادشي؟ 1 دومي. اش غيساوي هادشي؟ 5. نعم 5. غيساوي 5. علاش 2؟ غيساوي 2 بلس 3 وغيساوي 5. هاد 5 ماشي يكريك ا. اذا كنكتب موراه كنكتب هنا دونك يكريك ا ايكال 1 دومي اكس ا بلس 3. وهنا حداها كندير اي وكندير نفس القضيه بالنسبه للبي تا هو. كندير 1 دومي اكس بي بلس 3 وكندير ايكال اون رومبلاسي اكس بي بقيمته 1 دومي فوا اكس بي ايكال كوا؟ ايكال 0 فوا 0 بلس 3. غنلاحظوا بلي هادشي ايكال 3 و 3 راه هو يكريك بي. كنكتب هنا اي يكريك بي ايكال 1 دومي اكس بي بلس 3. بما ان ما لقينا هادشي، لقينا يكريك ا ايكال و يكريك بي ايكال، كنكتبو هنا تحت موراه دونك ليكواسيون ريدويت دو ا بي. فهمتوا؟ انا كندير مورا هادي كندير الوغ l'équation réduite de AB اي وكنحطو ليكواسيون ريدوي لقينا. واش واضح اش كندير؟ واضح. اذا هاد الميثود كنديرها امتى؟ كندير هاد الميثود هادي امتى؟ كندير هاد الميثود هادي هكذا كيعطيو ديجا ليكواسيون. ما عطاوش ليا هادشي، ما خدامش بطبيعه الحال. اذا تولي عندي y ايكال 1 دومي دو اكس بلس 3، هادي ليكواسيون ريدويت دو ا بي اللي بغينا نجاوبو على السؤال هذا. قالك مونطري كو y دلتا ليكواسيون y ايكال موان 2 اكس بلس 8 اللي لا ميدياتريس 2. باش غنبداو في نظركم هنا، باش غنبداو On a l'équation typique de A et Y 1 sur 2x plus 3. صحيح، ولكن كاين سؤال قبل. اش كنعرفوا على ميدياتريس بعدا؟ اش كنعرفوا على ميدياتريس دون سيغمون؟ هكذا باس باغ لو ميليو. اذا خصني نديمونطريو شي حاجه قبل ماشي قلتي دابا. Coordonnées ديال لو ميليو. هكذا خصنا نفيريفيو بلي ام ابارتيان ا دلتا. غنديرو كما درنا في ا و بي، نفس القضيه غندير هنا اون كما درنا في ا و بي دابا نيت، كما درنا بالنسبه ل ا و بي. واضح اش كندير؟ كندير هنا اون موان 2 زيكس ام بلس 8 ونشوف شحال كيساوي هادشي. ايكالا موان 2 فوا اكس ام ايكالا كوا؟ اكس ام ايكالا كوا؟
égale à 2. إذا moins 2 fois 2. Plus 8. اش غيساوي لنا؟ غيساوي moins 4 plus 8 égale à 4. و 4 راه هو y m. كنكتب مورا هادي donc y m égale moins 2 x m plus 8. Alors quoi? Alors m appartient à delta. ولا لا؟ واش واضحه اش كندير هنا؟ مزيان. on passe à la suite. اش غندير دابا؟ هنا on a démontré que m appartient à delta. نعم. بأن دلتا بيربونديكولار AB. مزيان. ولكن قبل ما نكتب هذه كتب هنا A M milieu 2 milieu de AB باش نعرفوا بهاد AB باش نذكروا اش كتعني AB 2 AB. هنا on va démontrer que delta دابا perpendiculaire à AB. باش كنبداو نحطوا ليكواسيون ديال AB هو الاول. on a نحطوا ليكواسيون دو AB. on a AB كنحطوا ليكواسيون دو AB هي y كما قلتي 1 demi x plus 3. اش غندير دابا؟ A M delta fois M AB ونمشي نحسبو هاد البرودوي هذا. اش كتساوي M delta؟ M delta égale à quoi؟ égale 1 sur 2 صحيح. M delta égale à quoi؟ moins 2 ماشي 1 sur 2 fois 1 sur 2. هادشي غيساوي لينا غيساوي moins 1 moins 1. هنا كنكتب هنا دونك هكذا كنكتب هنا دونك M delta fois M AB égale à moins 1. هنا كنكتب دابا alors delta est perpendiculaire à AB. perpendiculaire à AB. مزيان. لقينا دلتا perpendiculaire à AB ولقينا M appartient à delta et M milieu. هادشي كون كنخرج منه ان دو دلتا اي la médiatrice 2. هكذاك دلتا d'équation y égale à moins 2x plus 8 et la médiatrice 2. Et la médiatrice AB. 2 AB. C'est les brina. 2 AB. هذا هو الجواب ديالنا ديال هاد الكيسيون هادي. إذا قلنا on va montrer que B milieu de AC. On a C, l'image de B par la translation, par la translation T. Deux vecteurs AB. Deux vecteurs AB. Maintenant, c'est nخرج donc quoi? Donc ABD égale à BC. Donc AB, vecteur AB égale vecteur BC. BC. Mazien. Alors quoi? Alors B et le milieu. Ça. B et le milieu. Et le milieu de AC. هذه la question B. نعم. ضروري نقول دو بي. ما سمعتكش. واش ضروري نقولو دو فيك او بي حقاش كنتنا تي. صحيح غير باش توضح درتيها مزيان ما درتش ماشي مشكل احسن دير احسن درت ما درتش ماشي مشكل صحيح ما درتش صحيح احسن دار باش يكون داكشي احسن سي كلير مشينا نسي ماموت لي هضرات ياك شكرا déterminer le coefficient petit c déterminer les coordonnées de c
بغينا les coordonnées de C. Déterminer les coordonnées de C. كتبوا لا كيسيون بعد اولا. ديما حاول تكتب لا كيسيون قبل ما تخرج، ما تبقاش غير غادي. كيسيون بيتي سي. Déterminer les coordonnées de C. باش غنبداو هنا. On commence par quoi? On a B et le milieu de A. مزيان. On a B Milieu de AC. et le milieu de AC. De A. مزيان. بغينا donc quoi? XB égale à X plus X. صحيح. إذا C'est sur خصني شنو الخطأ اللي يقعوا فيه الأغلبية في هذا السؤال هذا؟ شنو الخطأ اللي يقعوا فيه شعب؟ ما كيديروش XB égale. اش غيديروا؟ كاين اللي غيدير اكس سي ايكال، حيت هو غيلاحظ بلي السي اللي بغا. اذا هو يكتب الا كتبنا اكس سي ايكال من الديبار عنده خطا من الديبار. اذا خص يدير اكس بي حيت بي هو الميليو. دونك اكس بي ايكال اكس ا. هنا ميليو دو ا سي سمح لي. هنا ميليو دو ا سي كما لاحظتوها. ميليو دو ا سي كما لاحظتوا الخطا. ميليو دو ا سي. دونك اكس بي ايكال اكس ا بلس اكس سي سور 2. وكنمشي نعوض وكندير هنا حتى هنا في اون باراليل كندير اكس ايكغيك بي ايكال ايكغيك ا هكذا ايكغيك ايكغيك ا بلس ايكغيك سي سور 2. هنا on remplace اكس ا ايكال ا كوا؟ 4. اذا غندير 4 بلس اكس سي. اكس سي ما عارفينوش. اكس سي ما عارفينوش. سور 2. اكس بي ايكال ا كوا؟ ايكال 0 ياك؟ اي ايكغيك بي ايكال 3 واقيلا ياك؟ ايكال ايكغيك ا 5 بلس اكس سي سور 2. ايكغيك سي سمح لي مزيان ديما سي. ها هي. اش غندير دابا؟ هكذا غندير هنا 4 بلس اكس سي ايكال 0. مين جبت 0 ضرب 2 فوا 0 و 4 فوا 6 بحال اللي عندك هنا 1. ضربت هذا في هذا وهذا وهذا في هذا هو 0. حتى نفس القضيه غندير ثاني. غندير هنا اي 5 بلس y سي ايكال 6. من بعد كندير هنا اكس سي ايكال نكتب هنا الوغ اكس سي ايكال موان 4 اي y سي ايكال كوا؟ 6 موان 5 ايكال 1 ولا لا؟ عاد نكتبو دابا هنا دو 6 موان 5 هي 1. هنا كندير دابا دو سي دو كوردوني موان 4 هادو هما لي كوردوني دو سي. واش واضحه اش كندير هنا؟ مزيان. مشينا لا سويت. بغينا كيسيون دي. كيسيون دي. كيسيون دي. مزيان. كيسيون دي. ديتيرميني déterminer le coefficient directeur de la droite D. Yeah, le coefficient Directeur. Ah non, oh la droite. directeur de la droite A, la droite T, de la droite D. باش غنبداو في نظركم هنا. On va commencer par quoi?
مزيان. إذا غنبدا on a des et l'image صحيح. On a des et l'image de delta. et l'image de delta Par la translation et par la translation de t de vecteur à b. par la translation t. t تقدر بقى تزيد دي فيكتور ا بي تزيد ما تزيد ماشي مشكل. اش غندير مورا هادي؟ بغينا دونك ديال اون اشنو دونك ديال دونك كوا؟ alors t est parallèle à delta. حسن جدا. باش عرفتي دي باراليل دلتا؟ حيت لقاش سي سون ايماج. مزيان. اذا ليماج ديال دروات بار ترانسلاسيون سون دو دروات باراليل معني مساك صحيح. دونك دي باراليل دلتا. تري بيان. من بعد اش غندير دابا؟ الوغ كوا؟ de delta égale à m de d. حسن جدا. الوغ ام دو دي اللي بغينا حنا ايغال ام دو دلتا. m de delta. وحنا ديجا كنعرفوا ام ديال دلتا ياك. اذا كندير هنا اي كنحطوا ليكواسيون ديال دلتا بعدا باش تكون قريبه لينا. شنو هي ليكواسيون ديال دلتا؟ y égale à moins 2x plus 3. موان 2x بلس 3. 2x plus 3. الدراري كنتبعان. moins 2x plus 8. alors m d égale à quoi? moins 2. moins 2. واش غندير moins 2x هنا؟ plus 8 ماشي plus 3. اسمح لي plus 8. واش جلس؟ واش تا plus 8. ما كنديروش 2x كنديرو moins 2 فقط بلا x. إذا هذا هو الكوفيسيون ديال دي. حنا ما بغاوش ليكواسيون ديال دي ليكواسيون ريدويت بغاو غير الكوفيسيون ديال دي. وهنا ينتهي التمرين. إذا بغا نجاوبو على الكيسيون 1A montrer que f de x égale à 2x. On commence par f est une fonction linéaire de coefficient. Donc voilà de coefficient A. Donc c'est moi donc A égale f de x sur x هو الاول. باش نقلبوا على A عاد كندير f de x égale نقلبوا على A بعدا f de 2 sur 2. هكذا عندي هنا égale f de 2 sur 2. f de 2 égale à quoi? 4 sur 2 est égal à 2. 4 sur 2 ها هي. إذا A égale à كنكتبنا alors A égale à 2. f de x est égal à 2x. A égale à 2 نكتبو هنا دو f de x égale à 2x. مزيان. دو f de x égale à 2x. حنا لقينا f de x. جاوبنا la question 2. كنتاخذ la question suivante. Pour construire la courbe de f, اش كنعرفوا حنا؟ on a quoi? On a f est une fonction linéaire. إذا شنو نكتبوا هنا؟ on a f est une fonction linéaire. Fonction linéaire. Fonction linéaire. Linéaire et quoi? Et f de 2 égale à 4. هكذا f de 2 égale à 4 صحيح. et f de 2 égale à 4. Égale à 4. Donc f, donc l'origine est un point de coordonnées de 4. Très bien. Donc la courbe de f passe par l'origine et un point de coordonnées. passe par l'origine. passe par l'origine par l'origine. Et un point de coordonnées 2 et 4.
et un point de coordonnées. 2 et 4. Très bien. Et un point de coordonnées. 2 et 4. 2 et 4. Très bien. 2 et 4. Coordonnées 2, 4. إذا عندنا هنا passe par 2 points. 2 points de coordonnées 2 et 4 كما قلنا 2 et 4. Il passe par l'origine. إذا البوان ديالنا هي هذه الأولانية. Et deuxième point هو l'origine. وكنرسم une droite qui passe par les 2 points. أنت غترسمها بلا رègle. أنا غنرسمها. Donc, a de x est égal à x plus b. Très bien. On a h est une fonction affine كما قلت. A est une fonction affine. Fonction affine. Donc quoi? Alors, h de x est égal à x plus bx égale. Égal. مزيان كتبنا donc h de x كما قلتو égal à x plus b. x plus b. A égale à quoi? A est égal à h de x moins h de y sur x moins y. Très bien. نشارجي هذيك الحصة. على السلامة ماشي مشكل. h de 3 moins h de 2 h de 2 على 2 3 moins 2 égal à 2 sur 1. égal à 2 sur quoi? Sur 1. نكتب هنا donc a égale à 2. مزيان لقينا دابا 2 لقينا a. نقلبوا على b. اسمح لي نكتبوا بعدا alors بعدا هنا alors h de x égale à 2x plus b. 2x plus b. مزيان ملي غنجيبو b كيفاش نلقاو b؟ كيفاش نلقاو b؟ On a la courbe de h passe par le point de coordonnées 1 et moins 1. Très bien. Alors h de 1 égale à moins 1. Très bien. شكون اللي يهضر؟ شكون اللي يهضر؟ Et puisque la courbe la courbe de h passe par un point de le point A de coordonnées 1 et moins 1. 1 et moins 1. La courbe de h passe par le point Le point A de coordonnées 1 et moins 1. A moins 1. 1 moins 1. De coordonnées 1 moins 1. Coordonnées 1 moins 1. مزيان. Donc كما قلتي ماذا؟ donc ماذا؟ h de 1 égale à fois 1. h de 1 égale à moins 1. مزيان. من بعد اش غندير؟ غنمشي remplacer x par 1 et on cherche b. On aura h تقولي عندك هنا h de 1 égale à 2 plus h de 1 est égal à 2 fois 1. إذا تقول عندك 2 fois 1 plus b égale à moins 1. Égale à moins 1. إذا تقول عندك هي 2 plus b égale à moins 1. b égale à quoi? علاش 1 moins 2 1 moins 2 moins 1 اسمح لي moins 1 2 plus b est égal à 1. صاي كتبنا هاي moins 1 b égale à quoi? égale à moins 3. إذا b égale à moins 3. مزيان. هنا كتب دابا alors h de x égale moins 3. هذا الجواب ديالنا فاحسنتم مزيان. هنا دابا قال لك خلي h de 0 بغينا h de 0 h de 0 alors h de 0 égale 2 fois 0 plus b. مزيان. غنمشي نحسبوا h de 0 كما شفتوا. غنبدا on a h de x égale à 2x. On a h de x égale à 2x moins 3. On remplace x par 0, on aura 2 fois 0 moins 3 égale à moins 3. نكتبوا هنا donc h de 0 égale à moins 3.
هذا هو اش دو زيرو، هذا اش دو زيرو سهل. سي كيسيون سي. أنا اش دي إلى موان 6. l'antécédent de moins 6 par h. قلنا باش غنبداو صحيح، ولكن حسن نبداو سوا اكس ولا ا لونتيسيدون دو 6 ولا موان 6. نكتبو هنا سوا سمي اللي بغيتي، سمي اكس ولا ا ولا اللي بغيتي. سمي مثلا نسميوه دي، سميوه سوا دي لونتيسيدون دو moins 6. L'antécédent de moins 6 par h. هاد الجملة اش كنخرجو منها؟ كنخرجو منها دونك h d'un nombre égale à un nombre. h de quoi? h de d égale à moins 6. فهمتوا؟ h de d égale à moins 6. h de d كنعرفو نحسبوه، هنا كنعرفو h de x puisque حنا كنعرفو h de x égale à quoi? h de x égale à 2x moins 3. غتولي عندك هنا alors 2 fois d moins 3 égale à moins 6. فهمتوا؟ ما غنقولوا موليكوس ممكن تكتبها، ممكن ديرها قبل ما ديرها هنا، ممكن ديرها باش تكتبها. حنا ما كتبناش، ديرها بلاصه داكشي اللي قلتي، ديرها بلاصه سوا دي لي لونسيدا. نقدروا نكتبوا غيزور ليكواسيون كما قلتي، سي صحيح. فهمتي؟ نقدروا نكتبوا هنا غيزود غير ليكواسيون، نكتبوا غيزود l'équation h de x égale à moins 6. هادي صحيح، هادي صحيح. نقدر ندير الجمله هادي ولا ندير هادشي كتبنا هنا، اللي درتي صحيح، درتي هادي ولا هادي باش نصحح. فهمتي؟ هذاك عرفنا واش صح. اذا تولي عندك 2 دي égale à moins 6 plus 3. غتولي عندك 2 دي، اسمح لي هنا 2 دي égale à moins 3. 2d égale à moins 3. 2d égale à moins 3. هنا كتعني بلي d égale à quoi? égale à moins 3 sur 2. moins 3 sur 2. غادي نكتبو دابا هنا donc donc moins 3 sur 2 et l'antécédent 2. L'antécédent de moins 6 par h. Et l'antécédent de moins 6 par la fonction h. L'antécédent de moins 6 par h. واش واضحه شي درنا هنا؟ انتقلنا لا سويت. هنا كيسيون دي، شوفوا دابا كيسيون دي. هنا كيسيون كما قلنا ديتيرميني لو نومبر كي اي l'image de lui-même par la fonction h. باش غنبداو في نظركم. On a h de x égale à 2x moins 3. مزيان. بعدا اول حاجه باش كنبدا نحط بعدا الجمله هذه. قلنا هنا سوا نوجد شكون اللي نبغي نقلب عليه. كتبنا سوا مثلا سوا اكس سو نومبر، سوا اكس لو نومبر ها هو الاول لو نومبر qui est l'image de lui-même par la fonction h. par h. هادي اسمحي لي اش نخرج من الجمله هادي دونك كوا. هاد الجمله اش نخرج منها دونك كوا. دونك كوا h de x égale à x. حسن جدا، تخي بيان. h de x égale à x هو الاول. عاد باش نعوضو دابا h de x بقيمتها.
h de x égale à quoi? Égale à 2x. À 2x moins 3 égale à x. On a tu as l'équation. Tu as une équation de premier degré à un compte. On va faire l'équation. Tu as 2x. مزيان x égale à quoi? Ça fait chier les brins. Donc le nombre qui est l'image de lui-même par la l'image de lui-même par مزيان. نكتب دابا alors 3 c'est le nombre qui est l'image de lui-même. Et l'image de lui-même. Et l'image L'image de lui-même par h. Par la fonction h. De lui-même par h. Par la fonction h. par h. باش نتيقنوا اش غنديروا؟ باش نتيقنوا اش غنديروا؟ كنمشي نحسبوا اش دو كنحسبوا اش دو 3 اش دو 3 كنلاحظوا اش دو 3 كتساوي 2 فوا 3 موان 3 تساوي 6 موان 3 ايكالا 3. اذا شي صحيح بما ان ايكالا هذا اذا شي صحيح. فهمتوا؟